أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الوحدة السابعة الدراسة الدرس الثامن والخمسون التدريب الأول ده علامة الخطأ على الكلمة الغريبة في كل مجموعة. Put the X mark on the different word, strange word in each group. So you need to tell which word is different in this one. Okay, Miss Sara, what is the Gareeb word in the first one? Assalamu alaikum Ustad. Wa alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. Yes sir. So, maktab, maktaba, bait, saf, Bait. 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 Hasub. رياضيات طبيب علوم حاسوب wrong answer Okay, رياضيات طبيب علوم and حاسوب. Okay, the wrong answer is طبيب أستاذ. طبيب is a غريب word okay. Yes sir. الصباح الظهر المساء السمك. سمك is the wrong word. غريب word it is not wrong it is غريب غريب mean different Okay, so it will be كلمة غريبة. Yes, سمك Okay هو sir. وهي السمك هي كلمة غريبة. اوكي جاء معلم طالب مهندس جاء جاء كلمة غريبة. يكتب ينتهي علوم يبدأ علوم كلمة الغربية كلمة غريبة. غربية So complete this question and send me the picture on WhatsApp right now. اوكي أكمل السؤال وارسلي الصورة قبل الواتساب. بيت سمك جان خولة الجمعة. This question is not complete. نوها رمضان شبان معلم الدراسة معلم دراسة طالب جامعة والدة طبيب okay. سل بين المفرد والجمع join between the singular and plural ياسيني السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته ما هو جمع لكلمة شهر؟ شهر we will give the number to the these are what سلبينا مفرد والجمع شهر What is the plural of I got it I got it شهر شهرات أشهر it is written here أشكر أشهر أشهر يا بي با Next غرفة غرف فاست صلاة صلاة صلوات خا the last one حصة حصص دال يوم أيام جيم
مفردات إضافية على الأرض، انظر واستمع وعيد. مريم إبراهيم. اسمع لي. الكتاب الأول. Repeat. الكتاب الأول. الوحدة السابعة. الوحدة السابعة. الدراسة. الدراسة. الدرس الثامن والخمسون. الدرس الثامن والخمسون. مفردات إضافية. مفردات الإضافية. العرض. العرض. انظر واستمع وأعد. انظر واستمع واعد. الأولى. الأولى. الثانية. الثانية. الثالثة. الثالثة. الرابعة. الرابعة. الخامسة. الخامسة. السادسة. السادسة. السابعة. السابعة. الثامنة. الثامنة. التاسعة. التاسعة. العاشرة. العاشرة. تدريب الأول، رتب الأعداد. Arrange the numbers. سامية. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. فين ديك وان؟ التاسعة. So what I have to do? Just السادسة من six. yes, sixth. السادسة sixth. Then what will you write here? السابعة seventh. Yes. السابعة. الثامنة eighth. التاسعة. العاشرة. Join the number, join the number and its position. Miss Sara. Yes, sir. Sabia. Oh, what is the for this one? This one. Okay, sir. Sabia. Sabia is Samina. Samina. Okay. And this one. Ashira. Al-Ashira. Next. This is seven, sir. Sabia. Next. Tasia. And this is the Daini wal Munasibain. Join the two appropriate number. What is the first one? First one is with Ashira, which is in the second, third row. Ashira. Next. Sabia is seven. Sabia is, yes, sir. Yeah. Third is Tasia, nine. Samin Samina. Samin Samina, okay. Sadis Sadis. Sadis Sadisa. الوحدة السابعة. الدراسة. الدرس الخمسون. التراكيب النحوية. grammatical structures. التدريب الأول. first exercise. هاتي جملا كما في المثال. bring sentences like in the example. so for بعيد we use أن. for قريب we use من.
Listen again carefully. For أوكي بعيد سوري. we use عن. For قريب we use من. So we made the sentence المدرسة بعيدة عن البيت. And madrasa is feminine, so we are using feminine baidatun. For masculine, we use masculine here. Mr. Yasini, read the Yes. sample. المدرسة بعيدة عن البيت. Right. المدرسة بعيدة عن البيت، قريبة إلى البيت. No need to change. See البيت the example. من المدرسة. Mr. Yasini, read this example and do not make any changes in it. Read it again. I cannot hear. Can you talk a little bit loud? Sorry. Read this example without making any changes in it. Okay, the same. Al madrasatu ba'idatun 'anil bayt. Correct. Now make a similar sentence for this one. For next one. This one. Al-baytu ba'idatun عن المدرسة. بيت is masculine, so we will say بعيدٌ. البيت بعيدٌ عن المدرسة. البيت بعيد عن المدرسة. Correct. المسجد بعيد عن الجامعة. الصف بعيدة عن المختبر. بعيدٌ صف is masculine بعيدٌ الصف بعيد عن المختبر. الكلية بعيدة من الشقة عن الشقة عن الشقة. المكتبة بعيدة عن المختبر. الغرفة بعيدة عن الحمام. مريم إبراهيم. بس معلم. التراكيب النحوية. تراكيب نحوية. التدريب الأول. التدريب الأول. هات جملا كما في المثال. هذه جملة كما المثال. جملا. جملا. ها جملا. Next. كما في المثال. كما في المثال. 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 المدرسة بعيدة عن البيت. المدرسة بعيدة عن البيت. التدريب. التدريب. البيت بعيد عن المدرسة. البيت بعيد عن المدرسة. عن عميل. المدرسة. عن المدرسة. المسجد بعيد عن الجامعة. المسجد بعيد عن الجامعة. الصف بعيد عن المختبر. الصف بعيد عن المختبر. الكلية بعيدة عن الشقة. الكلية بعيدة عن الشقة.
المكتبة بعيدة عن المختبر. المكتبة بعيدة عن المختبر. الغرفة بعيدة عن الحمام. الغرفة بعيدة عن الحمام. تدريب الثاني second مختبر means exercise. what مال مختبر مختبر means مختبر مين laboratory. okay laboratory. You can also call it lab. This is the picture of مختبر. Do you see now? اوكي مالي مختبر. Yes, I can. How will come up in misal convert like in the example or misal the example طالب الأول سأكون مدرسا إن شاء الله. I will become a teacher or I will be a teacher if Allah wills. سأكون مدرسة إن شاء الله. I will become a female teacher if Allah wills. سامية سارة Yes, sir. Read this. سأكون مدرسا إن شاء الله. I will become a teacher if Allah wills. سأكون مدرسة إن شاء الله. I will become a teacher that is female teacher إن شاء الله if Allah wills. Next. معلم and معلمة. Okay. أنا سأكون معلم إن شاء الله. مؤلماً سوري سا مؤلماً ألف أوكي يو فتاتا معلما أوكي سا there مؤلم is no أنا here معلم أوكي سأكون أوكي سأكون طالب طالباً. إن شاء أوكي سأكون طالبا إن شاء الله. سأكون طالبة تن إن شاء الله. منصوب. تن أوكي سا سأكون طالبة تن إن شاء الله. نكست. سأكون مهندسا إن شاء الله. سأكون مهندسة تن إن شاء الله. سأكون بن طبيبا إن شاء الله. سأكون طبيبة إن شاء الله. How will come up هي in التنوين تنوين تن فتاتين is because we are speaking about that's why Molly. No, because it is مفعول به. Okay. Or sorry, this is not مفعول به. It is another thing. سأكون مفعول. There is another term for it in grammar. That is the reason. Basically, it shows the state of the verb. So any verb Okay. which shows the state of the word is also mansub. So that Okay. is the reason why we are using all these words in mansub form. Will come up in misal, convert like in the examples. Let's see, we have audio from that at the previous Sunny. Mr. Yasini. نعم. Repeat. التدريب الثاني. التدريب السابع. ساني. التدريب الثالث. ساني. ني. التدريب الثالث. نون. نون. التدريب الثالث. Brother, do you have a headphone? Try to use headphone because I think you are having difficulty in hearing us. Other students, can you hear me clearly? Is my sound audible to you, clear to all of you? Yes, very clear, Mualim.
Okay, so this means, Yasini, you need to use some headphone to make the sound better. Inshallah. Inshallah. حول كما في المثال. How will kama في المثال؟ المثال: المثال. سأكون مدرسا إن شاء الله. سأكون مدرسا إن شاء الله. سأكون مدرسة إن شاء الله. سأكون مدرسة إن شاء الله. التدريب: التدريب. سأكون طبيبا إن شاء الله. سأكون طبيبا إن شاء الله. سأكون طبيبة إن شاء الله. سأكون طبيبة إن شاء الله. سأكون مدرسا إن شاء الله. سأكون مدرسا إن شاء الله. سأكون مدرسة إن شاء الله. سأكون مدرسة إن شاء الله. سأكون طالبا إن شاء الله. سأكون طالبا إن شاء الله. سأكون طالبة إن شاء الله. سأكون طالبة إن شاء الله. سأكون معلما إن شاء الله. سأكون معلما إن شاء الله. سأكون معلمة إن شاء الله. سأكون معلمة إن شاء الله. أنا طالب في جامعة دمشق. I am a student in Damascus University. أنا طالبة في جامعة دمشق. I am a student in Damascus University. مريم: اسمع لي، أنا طالب في جامعة دمشق. أنا طالبة في جامعة دمشق. أنا طالب في جامعة أم القرى. أنا طالبة سوري صح أنا طالبة في جامعة أم القرى. أنا طالب في كل what كل what is this كلية meaning الطب. كل كلية الطب. أنا طالبة في كلية الطب. أنا طالب في كلية العلوم. كلية means what Mila؟ Faculty, or you can also call it college. College, okay. كلية العلوم, science college, right? Yes. And طبي means a doctor? Medicine or no, medicine okay. college. Medicine, okay. Medicine. أنا طالبة في كلية العلوم. أنا طالب في كلية التربية. أنا طالبة في كلية التربية. What means, what is the meaning of التربية؟ College of Education. Education, تربية. Okay, تربية. أنا طالبة في كلية اللغة العربية. أنا طالبة في كلية اللغة العربية. أنا طالب في كلية الحاسوب. أنا طالبة في كلية الحاسوب.
Hasub means Computer. computer. Okay. Samia. السلام عليكم. وعليكم السلام. التدريب الثالث. التدريب الثالث. حول كما في المثال. حول كما في المثال. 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 أنا طالب في جامعة دمشق. أنا طالب في جامعة دمشق. أنا طالبة في جامعة دمشق. أنا طالبة في جامعة دمشق. التدريب. التدريب. أنا طالب في جامعة أم القرى. أنا طالب في جامعة أم القرى. أنا طالبة في جامعة أم القرى. أنا طالبة في جامعة أم القرى. أنا طالب في كلية الطب. أنا طالب في جامعة الطب. كلية كلية الطب. الطب. كلية الطب. أنا طالبة في كلية الطب. أنا طالبة في كلية الطب. أنا طالب في كلية العلوم. أنا طالب في كلية العلوم. أنا طالبة في كلية العلوم. أنا طالبة في كلية العلوم. كلية علوم. أنا طالب في كلية التربية. أنا طالب في كلية التربية. أنا طالبة في كلية التربية. أنا طالبة في كلية التربية. أنا طالب في كلية اللغة العربية. أنا طالب في كلية اللغة العربية. أنا طالبة في كلية اللغة العربية. أنا طالبة في كلية اللغة العربية. أنا طالب في كلية الحاسوب. أنا طالب في كلية الحاسوب. أنا طالبة في كلية الحاسوب. أنا طالبة في كلية الحاسوب. مش سارة. Yes, sir. الولد يقرأ. الولد يقرأ.
أولاد. أولاد. الأولاد يأكلون الأولاد يأكلون يأكلون. الرجل يقرأ الرجل يقرأ. الرجل يجري الرجل يجري. البنت تقرأ البنت تقرأ. البنات بنات يشربن يشربن. هي تسبح هي تسبح. they are swimming هم يسبحون هن يسبحن. okay two men and women رجلان ونساء رجلان ونساء. هو هو يسبح. هو يسبح يسبح هي تطبخ هي تطبخ. الرجل والامرأة أرز والتفاح البنات البنات يجرين. يجرين they are both cooking هما هما يطبخان. تطبخان مستر ياسيني. مريم. Yes, ma'am. They are both reading a newspaper. هما تقرأني كتابهما. Wrong answer. هما sorry. تقرأني كتابهما. No. صحيح. The woman is driving a car. المرأة تقود سيارة. المرأة تقود سيارة. سيارة السيارة خضراء. هو لديه نقود. الولد يمشي. الولد يمشي تردون الولد يمشي. البنت تمشي البنت تمشي البنت تمشي. جواد The man is driving a car. الرجل يقود سيارة. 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 الولد يشرب. الولد يجري. الأولاد يأكلون. الولد يجري second one. الولد يجري. The man is driving a car. الرجل يقود سيارة. Third one. الرجل يقود سيارة. المرأة الإمرأة تمشي. الرجل يجري. هو يبيع سيارات. المرء يمشي. المرأة تمشي. المرأة تمشي. She is reading a book. هي تكره كتابا. He is driving a car. هو يقود سيارة. سامية. لديه قطة. لديه قطة. لديه لديها قطة. كلب. لديها كلب. لديه قطة first option لديه قطة. he has a dog لديها كلب third option لديها كلب. لديهما صحيفة. لديهما صحيفة
لديه قطة لديه قطة. ترى فيه زكاة. لديه قطة. They both have newspaper. لديهما صحيفة. لديهما Second option. صحيفة. Second option.